السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. سيقول السفهاء من الناس ما ولاهم عن قبلتهم التي كانوا عليها. قل لله المشرق والمغرب يهدي من يشاء إلى صراط مستقيم. وكذلك جعلناكم أمة وسطا لتكونوا شهداء على الناس ويكون الرسول عليكم شهيدا. وما جعلنا القبلة التي كنت عليها إلا لنعلم من يتبع الرسول ممن ينقلب على عقبيه وإن كانت لكبيرة إلا على الذين هدى الله. وما كان الله ليضيع إيمانكم إن الله بالناس لرءوف رحيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. شرفداریں بلوچ قوم، بلوچ ءُ اسلام ءِ سیادی چہ اسلام ءِ اولی روچان ءَ ءُ تنے وقتی الحمدللہ ءُ دیمترا ہم ہمے پیم اے قوم گوں اسلام ءَ وتی مرگ ءُ زند ءِ سودایا نہ بجی۔ اسلام ءِ اخلاقیات بلوچ قوم ءِ وتی پیدائشی ہیل ءُ عادت، مکارم اخلاق ہمشانی نام۔ قرآن کریم ءِ دومی جز مئے ءُ شمئے مرچی ئیں دیوان ءِ اولی ئیں درس۔ گپ چہ آدگہ اہل کتاباں سست ءُ اہت پہ اے امت ءَ کہ چہ اد ءُ دیم اے امت ءِ بابت ءَ ہم گیشتگین ءُ گیشناکیں خبر ءُ حال بیت۔ گپ اش ات کہ قدرتی طورا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ چہ ہجرت ءَ پیسر وقتی کہ نماز بوانتیں، گڑا بیت اللہ ءِ ہمے پیم جہتی زرت کہ بیت المقدس ءِ گورا ہم دیم ببوت۔ وقتی کہ مدینہ منورہ ءَ آہتنت، گڑا ای سلسلہ ممکن نہ بوت، چیا کہ جہت جدا ءُ گستا ات۔ گڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را اللہ ءِ ہمے حکم گون ات کہ تو عبادت ءَ کہ آئی نام نماز انت ءُ قبلہ ءَ لوٹی، شما وتی دیما گوں بیت المقدس ءَ بکنے۔ ءُ اے معاملہ ہم رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را کہ اللہ ءِ حکم ات قبول ات، اعتراض، بلے دلی واہگ ہمیش ات کہ چونکہ بیت اللہ پہ وتی گچینی ءُ افضلیت ءَ چہ بیت المقدس ءَ افضل تر انت، بہتر ات کہ قبلہ بیت اللہ ببوتیں، مکہ مکرمہ ببوتیں۔ گڑا اللہ رب العزت ءَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ اے تمنا پورا ءُ تمام۔ اے خبر ءِ نتیجہ ہمے درات کہ یہود ءُ بعض نصرانیاں خبرے ءُ گپے شروع کو کہ چیا چوشی کو، دیمی گوں بیت اللہ چیا دا۔ مکہ مشرکاں ہم یک چاپ جنگی وہد ءُ فرصتے رسیت کہ اولا ءُ مئے کعبہ ءِ طرفا نماز کرت ءُ مئے پیما دیمی گوں بیت اللہ ءَ۔ مرچی کہ دوبارہ پدا بیت الحرام گورا نماز وانگا ایں، باندرو پدا نعوذ باللہ مئے دینا ہم قبول کن۔ حالانکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیسر ہم آئینی دین قبول نہ کرتت۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہچ بت پرستی نہ کرتت۔ شرک و کفر ہچ پیمیں یک ذرہ، یک دمانی چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم عمل صادر و ممکن نہ بوت۔ بلے خیر، ہمائنی وتی یک اندازہ ات کہ جتش، لہتے گل بوت، لہتے پریشان بوت، یک نوکیں بنگپے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دشمنان رست کہ آیانی تہا یہود و نصرانی و منافقین و مکہ مشرک تمام شریدار۔ و قرآن ہم شر فیصلہ کو اشانی بابتا۔ سیقول السفہاء، یہ تمام انانا اللہ کلام نادان و نیمگنوک قرار دا، نادان و ناسرپد۔ و حقیقت اگر بچارے، دانائیں مردم ابدی فائدہ یا پہ عارضی فائدہ یا کجا بدل کن؟ سیقول السفہاء، دیر نبی تو گندے و اشکنے کہ اے بیوقوف و گنوکو چے گوشن؟ ما ولاهم عن قبلتهم التي كانوا عليها۔ چی چیزے سبب بوت کہ اے وتی دیما بگردینن چہ ہما قبلہ طرفا کہ پیسرا دیمش ہمان گورت، دیما بگردینن پہ دگہ قبلہ یے گورا؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم را فرمان کنن، قل، تو اشانا یک جوابی و اے خبرے بدے کہ للہ المشرق والمغرب، تمامیں جہت اللہ وتی انت، توری مشرق بہ بی یا مغرب، رودرات بہ بی یا روبرکت، یہدی من یشاء الی صراط مستقیم۔ صراط مستقیم اللہ حکمانی و خبرانی زورگ۔ اللہ ہر کورا کہ عبادت حکم دا، دیما ہمانگو کنگ، اے صراط مستقیم ہے۔ ادا نوں اے امت شان و ڈبہ ذکر کنگ بوت کہ اے امت را اے گچینی شان و شرف رستا پہ اے خاطری کہ آئینا کسیں بلاہیں ذمہ ای گوں۔ وی آئی پی آں وتی عہدہ بنیاد سر۔ عہدہ آیانا گونے وتی ذمہ واری بنیاد سر۔ وكذلك جعلناكم أمة وسطا۔ وسط گچینی، درچتگیں۔ وسط تہا اعتدال معنی ہم کہ، یعنی درمیانی، ہمیں پیم کہ کلیں جہت و طرف ہمدا وتی دیما و وتی جہت و رخا کن۔ اللہ فرمان کہ جعلناکم امتا وسطا، شمارا یک درچتگیں امتی کرت دیم the. پرچا؟ لتکونوا شہداء علی الناس، تاکہ شما مردمانی خلاف گواہ ببیت اللہ دربارا۔ ہما مردمانی کہ شرک و کفرش زرتا و اللہ خبرش نہ منتگا، آیانی خلاف گواہ۔ ویکون الرسول علیکم شہیدا، ہم بزانے کہ رسول ہم شمئے خلافا شاہدی دا اللہ دربارا۔ رسول اللہ دربار اے خبر نہ گوشی کہ پروانے ابو جہل ہم ہچ نہ کرتا، ابو لہب ہم ہچ نہ کرتا، اے دگہ مشرکین ہم ہچ نہ کرتا۔ رسول چو نہ گوشی۔ رسول نمنوکانی و منکرانی خلاف شاہدی دنت کہ یا اللہ، ایش و ایش و اے مردمان منی خبر نہ زرتا۔ یک جلیل القدر صحابی رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدمت آ و جست کو کہ تو آخرت بابت و ایمان بابت و قیامت بابت و فلان خبر کنے، ای تی خبر راست۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ای دست گپت، گوشتی، من قیامت روچا اللہ دربارا عرض کناں کہ اللہ، ما ایشرا گوشتا، ایش قبول نہ۔ صحابی گو، من قبول کرتا، من ایمان آورت۔ صحابی مزنیں سردار و نوابزادہ یا، ای ہمودا جاہ پہ جاہ ایمان قبول۔ لتكونوا شهداء على الناس ويكون الرسول عليكم شهيدا۔ وما جعلنا القبلة التي كنت عليها إلا لنعلم من يتبع الرسول ممن ينقلب على عقبيه۔ اے حکم چی ہے؟ اللہ ایشی راز بزن۔ لنعلم، تاکہ ما ظاہر بکنیں، پہ خلق خدا و مخلوق و پہ راج و امتاں پدر ببیت و ظاہر ببیت اے گپ کہ راست اوشتوک کیا حق سرا، پشت کنزوک۔ وما كان الله ليضيع إيمانكم۔ دل جم بیت کہ کسی دیم گوں بیت المقدس بوتا و نماز وانتا، یا کسی دیم گوں بیت اللہ انت و نماز وانتا۔ دوئیں صورتاں اللہ شمئے عملاں ضائع نہ کن۔ شما خدائے حکم پورا کرت۔ شمارا اللہ حکم پورا کنگے اجر رسی۔ اللہ حکم بوتا بیت المقدس، شما دیم ہمانگو کرتا و نماز وانتا۔ اللہ حکم داتا کہ دیم گوں بیت اللہ بکنے، شما دیم ہمانگو کرتا و نماز وانتا۔ اے حکم پورا کنگا شما وتی کار کرتا۔ ان اللہ بالناس لرؤوف رحیم۔ اللہ بے شک وتی بندیانی سرا بے اندازہ نرمی و مہربانی کنوک۔ پرچی اللہ پرواہ نہیں کہ دیم کجام بوتا و عبادت کرتا۔ اللہ چہ وتی بندے ہمیں طلب کن کہ من وقتی کہ ترا حکم داتا تو اے حکم سرا عمل کرتا، عمل وقت تئی نیت چی؟ اللہ و نیت و عمل دوئینانی بابت صحیح ہے، لیکن انسان ءَ را وترا ہم یک شاہدی دیگی وتی بابت کہ من اے کار خاص پہ اللہ ءَ کرتا یا چہ اے کار ءَ منی مقصد دنیائی قصد و فائدہ ہی بوت۔ و ہمے دانکا ہمے شمئے مرچی دیوان آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہی درگوز کنات و اے حقیریں جہد ءَ وتی بارگاہ ءَ شرف قبولیت ببخشایات و مئے مات و پت و اساتذہ و اولاد و احباب و کس و عزیزانی حقا دین و دنیایا مفید بات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔